ھۆرمەتلىك ۋەتەنداشلار، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2024-يىل 10-ئاينىڭ 27-كۈنى، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىزدىن ئېيتساق، مەسىلەن ئالايلى، قۇرۇلتايچىلارنىڭ ئاتالمىش سايلىمى ئاخىرلىشىپتۇ. بۇ شۇ پېتى تۇرۇپ تۇرسۇن، لېكىن بىرلا پىكرىمىز بار. بىز دولقۇن ئەيساغا شۇنچە يول قويدۇق. دولقۇن ئەيسا ئۆزىنى بىلمىدى. مەن بۈگۈن مۇشۇ يەردە ئېيتىمەنكى، دولقۇن ئەيسا، كاتىباتلىقتا قالامسەن، تەشكىلاتىڭدا قالامسەن، بۇ تامام سېنىڭ ئىشىڭ. ئۇيغۇر داۋاسىدىن نېرى تۇرۇش، ئۇيغۇر داۋاسىدىن چېكىنىش، ئۇيغۇر داۋاسىدىن ئىستېپا بېرىش. مەن سېنى مۇشۇنىڭغا مەجبۇرلايمەن، سەن ئىستېپا بېرىدىغان ۋاقىت كەلدى. ئەگەر ھازىر ئەمەس، سەل كۈتۈۋالىمەن دېسەڭ، 12-ئايدا رەئىس شى جىنپىڭ ئىستېپا بەرگەندە، شۇ كۈنى بىر كۈننىڭ ئىچىدە ئىستېپا بەرسەڭ بولىدۇ. مەن قىسقىچە شۇ گەپنى قىلاي، داۋامىنى كېيىن سۆزلىشىمىز، ۋەتەنداشلار. بۈگۈن سىلەرگە ئېيتىدىغان ۋەزىيەت توغرىسىدا خەۋىرىمىز مۇنداق. ۋەزىيەت توغرىسىدىكى خەۋىرىمىز، ۋەتەنداش، ئاڭلاپ قويۇڭ، بۇ خەۋەر جىددىي خەۋەر جۇمۇ. ھەقىقەتەن جىددىي خەۋەر. ئالامەتلەر بىلەن بىرلەشتۈرگەن ۋاقىتتا بۇ بىر جىددىي خەۋەر، ۋەتەنداش. ئويۇننىڭ قىزىقى چىقتى. تۆتىنچى ئومۇمىي يىغىندا شى جىنپىڭ سەيچى گۈندەن، خىتايچە ئېلىۋېتەي. تۆتىنچى ئومۇمىي يىغىندا شى جىنپىڭ ۋە ئۇنىڭ ئەڭ يېقىن ئەمەلدارى سەيچى قوغلىنىدۇ ياكى ئىستېپا بېرىدۇ ياكى ئەمەلدىن قالدۇرۇلىدۇ. بۇ ئىككى كىشى ھاكىمىيەتتىن قوغلاپ چىقىرىلىدۇ. شى جىنپىڭ پارتىيەنىڭ ھوقۇقىنى، ئارمىيە ھوقۇقىنى تاپشۇرىدۇ. پەقەت ھۆكۈمەت ھوقۇقى جۇڭگو رەئىسلىكتە قالىدۇ. يەنى جۇڭگونىڭ رەئىسى بولۇپ قالىدۇ. مۇشۇ نۇقتىدا 4-ئاينىڭ، تۆتىنچى ئومۇمىي يىغىن، كەچۈرۈڭلار، مۇشۇ يىلنىڭ ئاخىرىدا ئېچىلدى، بەلكى 12-ئايدا ئېچىلىدۇ. سۇشاۋخې 10-ئاينىڭ 27-كۈنى يوتا. بۇ گەپلەر بىرلا بۇنىڭدىن كېلىۋاتقان يوق، مۇشۇ تۆت-بەش كۈندىن بېرى كېلىۋاتقان گەپلەرنىڭ يىغىندىسى بۈگۈن سۇشاۋخېنىڭ تىلى بىلەن ئېيتىلىپتۇ، ۋەتەنداش. دېمەك، 12-ئايدا شى جىنپىڭغا شۇنداق بىر بالايىقازا، بالايىئاپەت يېتىپ كېلىدۇ، ئۇنىڭ كۈنلىرى ياخشى ئەمەس دېگەن گەپلەر تور بەتتە قايناپ كەتكەن ئىدى. ئەگەر بۇ ئىش راستلا بولىدىغان بولسا، دېمەك، مۇشۇ يىلنىڭ ئاخىرىدا جۇڭگودا ئالەم ئۆزگىرىشى يۈز بېرىدۇ، ۋەتەندىشىم. بۇ يەردە رەئىسلىك ھوقۇقى، دۆلەتنىڭ رەئىسلىك ھوقۇقى، رەئىس قويۇش، قويماسلىق، بۇنىڭدىن كېيىن ئىشلاردا، مەسىلەن، ئاساسىي قانۇنغا ئۆزگەرتىش كىرگۈزۈش ۋە ياكى خەلق ۋەكىللەر قۇرۇلتىيىنىڭ قارارىنى ئېلىش ۋە ياكى باشقا-باشقا نۇرغۇن جۇڭگونىڭ ئىشلىرى دەڭ، ھە؟ ئىشلار بولۇپ بولغاندىن كېيىن بۇ رەئىسلىكتىمۇ قالامدۇ، قالمامدۇ، بۇنىڭ ئۆزى بىر گەپ. يېقىندا بىر مەسىلىگە يەتتىم. ۋيېتنام نېمە بولدى؟ جۇڭگو ئۈچۈن نېمە بولدى؟ نېمە ئىش بۇ؟ ۋيېتنام بىلەن مۇشۇنداق ئالاقىدە بولىدىغان بولۇپ كەتتى يا. مەسىلەن، مۇشۇنى ئالايلى، ۋيېتنامنىڭ قايسى بىر داھىيسى ۋاپات بولغاندا بېيجىڭدا بىر مۇراسىم ئۆتكۈزۈلدى. ئۇنىڭدىن كېيىن تېخى تۈنۈگۈنلا بىر ئاي بولمىدى دېگۈدەك، جۇڭگونىڭ ۋەزىرى لى چاڭ ۋيېتنامنى زىيارەت قىلدى. ئۇنىڭ كەينىدىن مانا ھازىر قازاندا ئۆتكۈزۈلگەن ئالتۇن كېسەك يىغىنىغا قاتنىشىش ئۈچۈن شى جىنپىڭ بېيجىڭدىن ئايرىلغان ئىككى-ئۈچ كۈن ئىچىدە، ئىككى-ئۈچ كۈن ئىچىدە ئارمىيە مەركىزىي كومىتېت، ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ مۇئاۋىن باشلىقى جاڭ يۈشا مەخپىي ۋيېتنامنى زىيارەت قىلدى دەيدۇ. بۇ ۋيېتنامنى زىيارەت قىلغاندا بۇنى كۈتۈۋېلىش دۆلەت دەرىجىلىك، ۋەتەنداش. ئارىلىقتا بىر سۆزلىدۇق، ھەقىقەتەن دۆلەت دەرىجىلىك. خۇددى بۇ يەردە جۇڭگودا بولىدىغان يېقىن زاماندىكى ئۆزگىرىشنى ۋيېتنام سىناق قىلىپ بېرىۋاتقاندەك. ۋيېتنام شۇ ئۆزگىرىشنىڭ، جۇڭگودا يۈز بېرىدىغان ئۆزگىرىشنىڭ سىناق مەيدانىغا ئايلانغاندەك. بۇ كەينى-كەينىدىن، كەينى-كەينىدىن ۋيېتنامغا بېرىپ يۈرۈشنىڭ ئۆزى نېمە ئىكەنلىكى شۇنداق دېدۇق ئارىلىقتا. شۇنداق دېدۇق، ۋەتەنداش، بۇ قېتىممۇ ھازىر جاڭ يۈشانىڭ ئورنى مۇشۇ مەسىلىدە ئۆزگەردى دېدۇقما؟ بۈگۈن ئەمدى تۆتىنچى ئومۇمىي يىغىن 12-ئايدا ئېچىلىدىكەن. مۇشۇ يىلنىڭ ئاخىرى بولغاندا، 12-ئاي، 12-ئايدا ئېچىلىدۇ دېسىڭىز بولىدۇ. ھېسابتا ھازىر 11-ئاي، ئامېرىكا قوشما شتاتلىرى سايلام دەۋرى. بۇنداق ۋاقىتتا بەلكى جۇڭگو كومپارتىيەسىمۇ ئالدىراپ بۇ ھەرىكەتنى قىلماسلىقى مۇمكىن. 12-ئايدا جۇڭگودا ئۆزگىرىش بولىدۇ، تۆتىنچى ئومۇمىي يىغىندا ئۆزگىرىش بولىدۇ. مانا سۇ شياۋخۇانىڭ سۆزى. بۈگۈنكى ۋەزىيىتىمىز ئاشۇ ئىكەن، ۋەتەنداش، بۇ ۋەزىيەتنى كۆرۈپ قويدىڭىز ئەمدى. ئۇنىڭدىن كېيىن ئىككىنچى چوڭ ۋەزىيەت نېمە دېسىڭىز، تۈنۈگۈن ئىسرائىلىيە، ئوتتۇرا شەرقتە ئىسرائىلىيە ئىرانغا ھۇجۇم قىلدى، ۋەتەنداش. ئىرانغا ھۇجۇم قىلدى. مانىڭ بېشىنى نەگە مىخلاپ، مانا قاراڭ، ھە، ئاڭلاڭ، مانا. ئىسرائىلىيە ئارمىيەسى ئىرانغا زور كۆلەملىك ئۆچ ئېلىش خاراكتېرلىك ھۇجۇم قوزغىدى. ماتېرىيالنى ئاڭلىۋېتىڭ. ئامېرىكا، ئەنگلىيە ئىككى تەرەپنىڭ، يەنى ئىران، ئىسرائىلىيە تەرەپنىڭ ئۆزىنى تۇتۇۋېلىشىنى چاقىرىق قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 26-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون، ئىسرائىلىيە دۆلەت مۇداپىئە ئارمىيىسى شەنبە، 10-ئاينىڭ 26-كۈنى سەھەردە 100 دانىدىن ئارتۇق ھەربىي ئايروپىلان چىقىرىپ، 2000 كىلومېتىر ئۇزۇن مۇساپىنى بېسىپ كېلىپ، ئىراننىڭ ھاۋا مۇداپىئە ئۈسكۈنە بازىلىرىغا ۋە ئىراننىڭ ھەربىي بازىلىرىغا، شۇنداقلا راكېتا ئىشلەپچىقىرىش زاۋۇت ئەسلىھەلىرىگە كەينى-كەينىدىن ئۇدا ئۈچ قېتىم زور كۆلەمدە ھۇجۇم قوزغىدى. ئامېرىكا، ئەنگلىيە قاتارلىق دۆلەتلەر ھەر ئىككى تەرەپنىڭ ئۆزلىرىنى تۇتۇپ ئېلىشىنى چاقىرىق قىلدى. تېل ئاۋىۋ مۇنداق كۆرسەتتى: ئىسرائىلىيە ئارمىيەسىنىڭ بۇ ھەرىكىتى ئىراننىڭ 10-ئاينىڭ 1-كۈنى ئىسرائىلىيەگە ھۇجۇم قىلىشىغا جاۋاب قايتۇرۇش. 10-ئاينىڭ 1-كۈنى ئېسىڭلاردا بار، 200دىن ئارتۇق ئادەمسىز ئايروپىلان بىلەن ئىسرائىلىيەگە ھۇجۇم قىلدى. بۇ، ئەلۋەتتە، ئامېرىكا، ئەنگلىيە بىرلەشمە مۇداپىئە كۈچى بىلەن بۇنى ھاۋادا كېلىۋاتقاندا بۇ راكېتالارنى توسۇپ قالدى، ۋەتەنداش. بۈگۈن ئەمدى ئىسرائىلىيە شۇنىڭغا جاۋابەن ئىرانغا ھۇجۇم قىلدى. 100 دانە ئايروپىلان دەپتۇ، بۇ ئايروپىلان ئادەمسىزمۇ ياكى ئۇچقۇچىلار ھەيدەيدىغانمۇ؟ بۇ توغرىدا بىر نەرسە دېمەپتۇ. ئىشقىلىپ، 100 دانە ئايروپىلان. بىر قىسمىدۇر. لېكىن كىشىلەر ئىسرائىلىيە ۋە ئىران، بۇ رايوندىكى كۈچلۈك دۆلەتلەر. بۇ دۆلەتلەرنىڭ بىۋاسىتە دۈشمەننىڭ، بىۋاسىتە دۈشمەنلىشىش، ئىككى دۆلەت بىر-بىرىگە بىۋاسىتە دۈشمەنلىشىش ئوتتۇرا شەرقتە ئومۇميۈزلۈك ئۇرۇشقا ئايلىنىپ كېتىشى مۇمكىنمۇ؟ دەپ ئەنسىرەشكە باشلىدى. ھەمدە ئامېرىكا بۇ ئۇرۇشقا ئارىلىشىپ قالارمۇ دەپ ئەنسىرەشكە باشلىدى. ئىككى خىل ئەنسىرەش. بىرى ئىران بىلەن ئەمدى ئىسرائىلىيە ئوتتۇرىسىدىكى ئۇرۇش ئوتتۇرا شەرقنىڭ ئۇرۇشىغا ئايلىنىپ كېتىشى مۇمكىنمۇ؟ ئىككىنچىسى، بۇ ئۇرۇشقا ئاخىرى كېلىپ ئامېرىكا قوشما شتاتلىرى ئارىلىشىپ قېلىشى مۇمكىنمۇ؟ بۇ ھازىر كىشىلەر ئەنسىرەيدىغان ئىشقا ئايلاندى. ئامېرىكا سىملىق تېلېۋىزىيە CNN ئىسرائىلىيە ھەربىي تەرەپنىڭ سۆزلىرىدىن نەقىل كەلتۈرۈپ مۇنداق كۆرسەتتى: ئىسرائىلىيە ئارمىيىسى ئىراننىڭ راكېتا ئىشلەپچىقىرىش زاۋۇتلىرىغا ۋە ھاۋا مۇداپىئە سىستېمىلىرىغا زەربە بېرىدۇ. CNN يەنە مۇنداق كۆرسەتتى ۋە مۇنداق ھېسابلىدى: ئىسرائىلىيە ئارمىيىسى قەيەرگە ھۇجۇم قىلىشنى ئوبدان تاللاپ ئالدى. ئوبدان تاللاپ ئالدى. نېفىت ۋە يادرو ئەسلىھەلىرى قاتارلىق ھالقىلىق ئەسلىھەلەرگە ھۇجۇم قىلمايدۇ. سۈرىيە ۋە خاماس قاتارلىق دۆلەتلەر ۋە تەشكىلاتلار، سۈرىيە ۋە خاماس قاتارلىق دۆلەتلەر ۋە تەشكىلاتلار ئىسرائىلىيەنىڭ ئىرانغا ھۇجۇم قىلىشىنى ئەيىبلىدى. بۇ ئەمدى ئىسرائىلىيە ئىرانغا ھۇجۇم قىلغاندىن كېيىنكى پىكىرلەر، بىرىنچىسى ئەنگلىيە، ئامېرىكا كېڭىيىپ كەتمىسۇن دەپ ئاگاھلاندۇردى. ئاندىن تۆۋەندە ئاۋۇ سۈرىيە دۆلەت ياكى خاماس تەشكىلات بۇلار يۇقىرىقىدەك ئىپادە بىلدۈردى دەيدۇ ۋەتەنداش. يەنە بىر خەۋىرىمىز ۋەتەندىشىم ئەمدى. چاۋشيەن ئوت بىلەن ئويناشتى. بەلكى ئامېرىكا بىۋاسىتە ھەرىكەت قوللىنىش يولىنى تاللاپ ئالىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 26-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. چاۋشيەننىڭ روسىيەگە ئەسكەر ئەۋەتىشىگە خەلقئارا جەمئىيەت دىققەت قىلىشقا باشلىدى. ئامېرىكا ئۇكرائىنا بۇ ئىشنى ئەيىبلىدى ۋە بۇ ئىشتىن غەزەپلەندى. خەلقئارا جامائەت پىكرى ئۈچ تەرەپنىڭ روسىيە ئۇكرائىنا ئۇرۇشىغا قاتناشقانلىقىدىن كېلىپ چىقىدىغان ئېغىر ئاقىۋەتنى خىلمۇ خىل پەرەز قىلىشقا باشلىدى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى نوپۇزلۇق ئەزالار ئاقساراينىڭ زۆرۈر تېپىلغاندا ئۇكرائىناغا بىۋاسىتە ھەربىي ھەرىكەت قوللىنىشىنى مۇراجىئەت قىلدى. دېمەك، ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى ۋە دۆلەت مەجلىسىدىكى بىر قىسىم ئەزالار ئاقسارايغا پىكىر قىلدى. زۆرۈر تېپىلغاندا ئاقساراي ياكى ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى بۇ ئىشقا جاۋاب قايتۇرۇش كېرەك. يەنى چاۋشيەن ئارمىيەسىنىڭ ئۇكرائىنا ئۇرۇش مەيدانىغا كېلىشى، روسىيەگە ياردەم بېرىپ، ئۇكرائىناغا قارشى ئۇرۇش قىلىشى، بۇ ئىشقا ئامېرىكا قوشما شتاتلىرى ئاقساراي زۆرۈر تېپىلغاندا ھەرىكەت قوللىنىشنى ئويلىشىشى كېرەك. جۈملىدىن، ئاۋام پالاتا ئىستىخبارات كومىتېتى رەئىسى مايكل تورنېرنى ئۆز ئىچىگە ئالغان دۆلەت مەجلىسى ئەزالىرى مۇشۇ ھەپتە مۇنداق كۆرسەتتى: ئەگەر چاۋشيەن ئارمىيەسى ھەقىقەتەن ئۇكرائىنا ئۇرۇش مەيدانىغا كىرگەن بولسا، ئامېرىكا ئۇكرائىنادىكى چاۋشيەن ئارمىيەسىگە بىۋاسىتە ھەرىكەت قوللىنىشنى ئويلىشىشى كېرەك. نەگە بار دەندە، ئوت بىلەن ئويناشقانلىقى راست بولدىمۇ چاۋشيەننىڭ، ۋەتەنداش؟ ئەمدى بۇنىڭغا مۇناسىۋەتلىك، چاۋشيەنگە مۇناسىۋەتلىك روسىيە بار، سەن ئېلىپ كىردىڭ. ئۈچىنچى دۆلەت ئارمىيەسىنى ئۇكرائىنا ئۇرۇش مەيدانىغا ئېلىپ كىردىڭ. يەنى بۇنىڭغا مۇناسىۋەتلىك روسىيەدىن مۇھىمراق جۇڭگو بار. بۇ ئىشتا سېنىڭ قانداق رولۇڭ بار؟ چۈنكى سېنىڭ قەدىناس دوستۇڭ ياكى سېنىڭ بالاپانىڭ. چاۋشيەن جۇڭگونىڭ بالاپانى. بۇ سېنىڭ قەدىناس دوستۇڭ، مۇشۇ مەسىلىدە سېنىڭ قانداق قولۇڭ بار؟ قانداق ئارىلاشتىڭ؟ بۇنى ھېچكىم قويمىسۇن، بۇ سوئال تەبىئىي ھالدا جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئالدىغا قويۇلىدىغان سوئال، ۋەتەندىشىم. ئەمما مەسىلىسىگە، ئارمىيەسىگە بىۋاسىتە ھەرىكەت قوللىنىشنى چاۋشيەن ئارمىيەسىگە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئويلىشىشى كېرەك. ئەگەر چاۋشيەن ئارمىيەسى ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىپ كىرىدىكەن، ئامېرىكا چاۋشيەن ئارمىيەسىگە بىۋاسىتە ھەرىكەت قوللىنىشنى ئەستايىدىل ئويلىنىشى كېرەك. مانا چاتاق. چاۋشيەن ئوت بىلەن ئويناشتىڭىز، ئەمدى مانا كەلدى. ھازىر بۇنى دەۋاتقانلار ھېلىقى سىياسەت مەمۇرىيەت دائىرىسىدىكى ئامېرىكا رەھبەرلىرى ئەمەس، دۆلەت مەجلىسى. سىياسەت بەلگىلەيدىغان، قانۇن چىقىرىدىغان دۆلەت مەجلىسى ئەزالىرى ئاقسارايغا مانا مۇشۇنداق پىكىر بىلەن ھاۋالە قىلىۋاتىدۇ، ۋەتەنداش. ئارىلىشىش كېرەك. چاۋشيەن كىرىدىغانلا بولسا ئۇكرائىناغا. ھازىر ئەمدى ئۇكرائىنانىڭ بۇ توغرىدىكى خەۋىرى، ئانىڭدىكى تور بەتلىرىنىڭ خەۋىرىگە قارىغاندا، روسىيە ئارمىيە تەرەپ ياكى ئارمىيە لاگېرى ئۇ يەرگە يېتىپ بارغان چاۋشيەننىڭ ئەسكەرلىرىنى ھازىر كورسك، بۈگۈن 27ما؟ بۈگۈن 27-كۈنچە كورسك شەھىرىگە شۇ ياققا ئەۋەتىدۇ، يەنى ئالدىنقى سەپقە ئەۋەتىدۇ دېيىلگەن. لېكىن بۈگۈن ئەتىگەندىن باشلاپ بۇ توغرىدا خەۋەر يوق، ۋەتەنداش.